منهنجي سس جو دل انلارج ٿي ويو، ڏاڍو سٺو ٿي ويو، هي ته ڪمال ٿي ويو. منهنجي سس جو دل انلارج ٿي ويو، ڏاڍو سٺو ٿي ويو، هي ته ڪمال ٿي ويو. ڀئي هيس به دل ڏاڍو ئي ننڍو. ڀئي هيس به دل ڏاڍو ئي ننڍو، سڄو ڏينهن سڀني تي کڻي ويٺي هوندي هئي ڏنڊو. سيڻن کي چئي سڃو ۽ نياڻن کي چئي گنڊو. سيڻن کي چئي سڃو ۽ نياڻن کي چئي گنڊو. اسان کي کارائي ڀت پشي، پاڻ کائي مڇي ۽ انڊو. اسان کي کارائيندي هئي ڀت پشي ۽ پاڻ کائيندي هئي مڇي ۽ انڊو. پر هاڻي اسان جو ڌيئڻ خوشحال ٿي ويو، ڏاڍو سٺو ٿي ويو، هي ته ڪمال ٿي ويو. سڄو ڏينهن ڌيئرن کي لڳائي ويٺي هوندي هئي فون. سڄو ڏينهن ڌيئرن کي لڳائي ويٺي هوندي هئي فون. اسان جي اچي وڃون سامهون ته مٽجي ٿي وڃي اسٽون. سڄو ڏينهن ڌيئرن کي لڳائي ويٺي هوندي هئي فون. اسان جي اچي وڃون سامهون ته مٽجي ٿي وڃي اسٽون. جڏهن به وڃي مارڪيٽ ته وٺي اچي سون. جڏهن به وڃي مارڪيٽ ته وٺي اچي سون. اسان جي گهرئون تربي ته چئي ٿي بئنڪ مان وٺي وڃو لون. اسان جي گهرئون تربي ته چئي ٿي بئنڪ مان وٺي وڃو لون. اهو ٻيائي دعائي جو ڏاڍو ماحول ٿي ويو هو، پر هاڻي ته ڏاڍو سٺو ٿي ويو، ڏاڍو ڪمال ٿي ويو. جڏهن کان آئي آ هاسپيٽل مان مٽجي وئي تس واڻي. جڏهن کان آئي آ هاسپيٽل مان ته مٽجي وئي تس واڻي. ڪڏهن ڪڏهن ته مون کي به چئي ٿي راڻي منهنجي راڻي. جڏهن کان آئي آ هاسپيٽل مان ته مٽجي وئي تس واڻي. ڪڏهن ڪڏهن ته مون کي به چئي ٿي راڻي منهنجي راڻي. هٿ رکي ٿي مٿي تي چئي ٿي تون به ته آهين ڪنهن جي گهر جي نياڻي. هٿ رکي ٿي مٿي تي چئي ٿي تون به ته آهين ڪنهن جي گهر جي نياڻي. سچ ٻڌايان توهان کي منهنجي اکين ۾ ڀرجي ٿو وڃي پاڻي. هيء هردي پريورتن هڪ ڪمال ٿي ويو، ڏاڍو سٺو ٿي ويو، هي ته ڪمال ٿي ويو. هاڻي اسان جي ممي ٿي وئي آ ڏاڍي سدوري. هاڻي ته اسان جي ممي ٿي وئي آ ڏاڍي سدوري. نه گهري آئسڪريم ڪولڊ ڊرنڪ، نه گهري ڪٽي ڀوري. نه گهري ڪائي آئسڪريم، نه گهري ڪٽي ڀوري. رڳو پيئي ٿي چانهه ۽ اها به ٿوري ٿوري. مان هٿ جوڙي ڀڳوان کي چوان ٿي چوري چوري. مان هٿ جوڙي ڀڳوان کي چوان ٿي چوري چوري. دل وڏو ڪر سڀني سسن جو، هن ۾ ڪهڙي ديري. دل وڏو ڪر سڀني سسن جو، هن ۾ ڪهڙي ديري. هاڻي ته اسان سس ننهن جو رشتو هڪ مثال ٿي ويو، ڏاڍو سٺو ٿي ويو، اهو ڪمال ٿي ويو.